السلام عليكم البنات، اهلا وسهلا. كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا بخير وعلى خير. اليوم باذن الله غادي نوجدوا واحد الوصفه رائعه بالبطاطس والطون والفرماج. هاد الوصفه راها جد سهله وكتجي رائعه. للمقادير خصني عندي هنا ابوبخي كيلو تاع البطاطا، وعندي هنا طون على حسب علبه وعلبه ونص، وعندي الفرماج على حسب 6. طون اللي ما تبغيش الطون تقدر دير الكفته، واللي ما باغيه لا كفته لا طون تقدر ديرو غير بالفرماج. والفرماج عندك الاختيار، يعني انا اليوم درت بلا فاش كيغي، تقدر ديريه بموتزاريلا او ادخل يعني شي فرماج نتاع شي انه يعني انواع اخرى تاع الفرماج. فوالا. وخصني 2 بيضات، هذوك اللي يعني اللحظه الاخيره غادي نفوتهم في البيض، وغادي نفوتهم في لا شابلور درتها كما راكم تشوفوا معايا بلي كورن فليكس، قطعتهم هكا ودرت معاهم شويه طحين un peu de farine. Donc nous allons préparer des galettes de pommes de terre farcies au thon et au fromage. Nous avons besoin de à peu près 1 kg de pommes de terre, 1 à 2 boîtes de thon et 6 fromages. Pour celles qui n'aiment pas le thon, elles peuvent le remplacer par la viande hachée ou tout simplement fromage, que le fromage. Elle est aussi bonne avec le fromage simplement. Et pour la chapelure, enfin j'ai fait une sorte de chapelure, c'est les cornflakes avec un peu de farine. Donc j'ai concassé les cornflakes avec un peu de farine, et j'ai 2 œufs et le verre de farine. Vous verrez ce que je vais faire avec le verre de farine. Donc je vais mettre la pomme de terre avec un peu de sel à l'eau. Donc voilà, غادي نرد البطاطا مع الملحه ونديرها تسلق ونولي معكم باذن الله. Voilà, la première étape à faire, c'est de mettre la pomme de terre à bouillir avec un peu de sel. Voilà, je reviens. اذا البطاطا ديالي طابت على هذا الشكل، صافي طايبه. J'ai ajouté le verre de farine. Donc une fois que la pomme de terre est bien cuite, donc rajoutez le verre de farine. Voilà. يعني البطاطا تاعي طابت وزدت لهداك الكاس تاع الفرينه وشويه الكمون. Vous pouvez rajouter un peu de poivre si vous voulez. Donc je vais bien la travailler la farine avec la pomme de terre. غادي نخدم البطاطا ديالي مع الفرينه حتى نحصل على واحد الشكل يعني باش نقدر يعني نخدمها كيما باغيه. غادي نوريكم ونرجع معكم باذن الله. غادي نخدمها غير هكا بلا فورشيت حتى نحصل على واحد لاباط ونولي معكم. كما راكم تشوفوا معايا لاباط ديالي صافي يعني تفاعلت مع داك الكاس تاع الفارين. تقدروا ديروا جوج كيسان تاع الفرينه، يعني الا شفتوها جاريه ما خصها تجي على هذا الشكل هكا باش تقدروا تخدموها. Donc voilà, ma pâte est prête, la pomme de terre avec le verre de farine. Mais si vous voyez qu'elle est liquide, vous pouvez mettre jusqu'à 2 verres de farine et bien la travailler. En fait, il faudrait avoir une sorte de pâte, enfin qu'on puisse la travailler en fait. Voilà, je sais pas si vous voyez. Voilà. Ça nous donne ça. فوالا خصنا نقدروا يعني نتفاعلوا معها، لحقاش غادي نعمروها بهاد مع هاد الفرماج او طون. Voilà, ça donne ça. Donc j'ai bien travaillé, j'ai fait mon fromage des 6 vaches qui rient avec une boîte voire 2 de thon. Voilà, il faut bien la travailler. Et nous allons commencer à la barakatillah. Donc j'ai préparé mes œufs et ma chapelure qui est à base de farine et du cornflakes. Voilà, وهاد la chapelure ديالي درت لها الكورنفليكس مع la farine و voilà, ça fait ça. بحال pour les KFC اللي ما شافتش KFC دوس تشوفوا راه يعني la même façon de faire.
فوالا وشويه الزيت باش نديرو في يدينا باش ما تلصقناش هاد لا فارس. غادي ندير على بركه الله. غادي نوريكم واحد الفاصون كنهز شويه يعني هاد لا فارس ديالي، هاد لا بوم دو تير ديالي كنخدمها هكا على هاد الشكل كما راكم تشوفوا معايا. غادي ندير واحد كومسا ان بشي كومسا واحد هكا، وغادي نهز لا فارس ديالي اللي هي التون والفرماج وغادي نديرها هنا لداخل. ça donne ça voilà. ensuite je vais bien fermer هاد لا بوم دو تير ديالي مع هادي. خصني نبلع عليها، خصني المهم ديك الحشوه ما تخرجش. ça va nous donner ça. faut essayer de bien fermer pour que en fait que notre farce ne sort pas, ne déborde pas plutôt. voilà ça donne ça. غادي يعني نحصلوا على هذا الشكل. يعني الحشوه ديالنا راها لداخل وكنكوروهم حتى نحصلوا على هذا الشكل هكا، وغادي نمشي ندوزها نديرها في البيض. ها هو البيض، غادي ندوزها فيه، نديرها في البيض ديالي هكا كما كتشوفوا معايا. ندير لها البيض مزيان هكا وتو، وغادي نهزها ونديرها في لا شابلور او هذاك الكورن فليكس. نحصل على هذا الشكل هوب فوالا باش نوريكم الطريقه. كنشوف هكا كندير لها هاد لا فارس هكا. تقدروا الا ما بغيتوش ديروا لها هكا ديروا لها غير فارين نورمال، يعني سي داكشي سي فوتر شوا نتوما وداكشي ديالكم. هادي غير باش يعني في المناظر في المنظر غادي تجي احسن على هذا الشكل. دونك فوالا ça nous donne ça. une belle galette comme ça. voilà nous avons notre galette. كما راكم تشوفوا معايا كيجي على هذا الشكل، وغادي نحطها في البلاطو ديالي حتى نكمل كل شيء. كنحصل على هذا الشكل هكا كما راكم تشوفوا معايا. ça nous donne ça en fait. donc on prend un peu de notre pâte. donc ensuite on met la farce à l'intérieur, on la fait passer dans les œufs, ensuite dans la chapelure, et ça nous donne une très belle galette comme ça. دونك حنا كيما قلت لكم غادي نهز بلا بات وغادي ندير فيها يعني نهز لا بات هذه البطاطا والفرينه وندير فيها داك التون مع الفرماج وندوزها في البيض. انsuite نفوتها في لا شابلور اللي هي بالكورن فليكس مع لا فارين، وغادي نحطها على جنب هكا وغادي نستمر هكا حتى نكمل كاع لي كالات ديالي ونرجع معكم باذن الله. كما راكم تشوفوا معايا خليتهم في الثلاجه ودابا خرجتهم. كنحصلوا على هذا الشكل كان يسهلوا علينا في يعني في نهزوهم بسهوله وباش نقليوهم كيجيو على هذا الشكل. يعني خليوهم في الثلاجه على حساب 2 سوايع 3 سوايع، وكاع تقدروا توجدوهم في الليل وتخليوهم يعني يباتوا بالاحسن. voilà ça donne ça. je les ai laissés au frais pendant 2 voire 3 heures et ils sont plus faciles à manier en fait pour les faire cuire. voilà donc j'ai plus qu'à les passer à la poêle. voilà que ça donne ça. وغادي نفوتهم وغادي نقليهم في درت المقله ديالي هنا على هذا الشكل كما كتشوفوا راه طيب الزيت ديالي، وغادي ندير نبدي على بركه الله. يعني نوري لكم واحد نهز وحده وغادي نحطها في المقله على هذا الشكل. فوالا encore هكا
نخليوهم يحمروا بالتحت ونعاود بالفوق، وغادي نبقى هكا حتى نكمل الكميه ديالي كامله ونرجع معكم باذن الله. كما راكم تشوفوا معايا لي ديالي طيبتهم وقلبتهم كيجيو على هذا الشكل. يعني تقلبوهم على جوج جهات باش يحمروا لكم يوليو على هذا الشكل. Voilà, comme vous voyez mes galettes, bon je les ai mis à frire. N'hésitez pas à les retourner et puis il faut attendre en fait cette coloration